پیش کرنے لگا ہوں۔ تو احباب ملاحظہ فرمائیے گا، سرائیکی کلام جو اس میں سے میری ایک کتاب ہے حرف الزخمی، اور اس میں سے بھی میں پیش کرتا ہوں، اور اس کے بعد میرے ایک محترم بہت اچھے شاعر جو ہم ریڈیو پاکستان بہاولپور توں اساں کٹھے پروگرام بھگتیندے ہاسے، صاحبزادہ ریاض رحمانی صاحب خیرپور ٹامیہ والی، انہاں دا کلام میں پیش کرنا اور انہاں چ منتخب غزلاں۔ تے پہلے میں اپݨے کلام دے وچوں کجھ کلام پیش کرنا پیاں احباب دی نذر، جو پہلے ݙوہڑے سݨے ہوئے، ماشاءاللہ تہاکوں ایں فقیر دے لکھے ہوئے ݙوہڑے وی ٻہوں پسند ہن۔ اور میرے ایں کلام دے وچ حقیقت دے نال نال رومانٹک، اوہ پہلے دی شاعری ہے نا، تے ایں واسطے میں کہ چلو کجھ پیش تھی ونڄے تاکہ احباب کوں ایں بارے وی ہووے پیا، کیوں جو کجھ لوگ ایں بارے وی ݙیہدن جو تیݙیاں نازے بھریاں اداواں ݙریندن، تیݙیاں نازے بھریاں اداواں ݙریندن، شرابی گلابی نگاہواں ݙریندن۔ ݙکھے کوں ݙکھاوݨ دا بدلہ جہنم، پلوتے دے پردے دعاواں ݙریندن۔ تیݙیاں کالیاں زلفاں چٹے ݙینہہ دا جیویں، تیݙیاں کالیاں زلفاں چٹے ݙینہہ دا جیویں، اے بݨ بݨ مریلیاں بلاواں ݙریندن۔ تیݙیاں کالیاں زلفاں چٹے ݙینہہ دا جیویں، اے بݨ بݨ مریلیاں بلاواں ݙریندن۔ اساں ککھ کلنجے دے بنگلے بݨائے ہن، اساں ککھ کلنجے دے بنگلے بݨائے ہن، مگر ساکوں تتیاں ہواواں ݙریندن۔ کتھائیں چنگ رباب اے، کتھائیں ہے شہنائی، کتھائیں بانسری دیاں نواواں ݙریندن۔ توں ہمراز اچ وی وݙے روزے رکھدیں، توں ہمراز اچ وی وݙے روزے رکھدیں، امیدیں دیاں سوزل صداواں ݙریندن۔ تیݙیاں نازے بھریاں اداواں ݙریندن۔ تے ایویں ہی ہک رومانٹک شاعری دے وچ میں ہک ٻئی غزل پیش کیتی ونڄاں، جو سڄݨاں کوں شاید پسند ہووے، تاں ایں وجہ کنوں میں کہ چلو کجھ وچھڑ ڳیاں تاں حالی تک وی ڈھیر ملال ہے تیݙا۔ وچھڑ ڳیاں تاں حالی تک وی ڈھیر ملال ہے تیݙا۔ توں نہ سہی تاں یاد تیݙی اے، توں نہ سہی تاں یاد اے تیݙی، کتنا خیال ہے تیݙا۔ تیں بن دلبر دی ݙات انوکھی، اے احسان نی بھلدا۔ تیں دلبر دی ݙات انوکھی، اے احسان نی بھلدا۔ چمبڑو درد اے جانی میݙے، ڳل ڳڑدھال ہے تیݙا۔ تیں ٻاجھوں بدبخت نماݨا، دردیں جوڳا رہ ڳیاں۔ ایں دنیا وچ اوج تے اڄ کل بخت اقبال ہے تیݙا۔ اساں کوجھے بُتھے لوے، ساکوں کوئی نی چاہندا۔ اساں کوجھے بُتھے لوے، ساکوں کوئی نی چاہندا۔ سچ لا ریب عروج تے جانی، حسن جمال ہے تیݙا۔ توں آویں تاں خوشیاں آون، ورنہ کورا کاغذ۔ توں آویں تاں خوشیاں آون، ورنہ کورا کاغذ۔ جتنی تݨ مݨ ماراں جانی، نہ ات سال ہے تیݙا۔ حور ملک غلمان پری، تیکوں ݙیکھ تے پئے مسکاندن۔ سبحان اللہ، واہ واہ چن، کیا استقبال ہے تیݙا۔ استقبال ہمراز اچوی دا، استقرار ہے واہ واہ۔ ڈھیر اسیس اسلاف سڄݨ دی، اے اقوال ہے تیݙا۔ تے ہک غزل ذہن چ آ ڳئی ہے، میں کہ او سامݨے آ ڳئی ہے میݙے، بلکہ میں کہ پیش کیتی ونڄاں۔ جو قدرتی سارا زمانہ تھئے دیوانہ قدرتی، میݙے متھے دا ستارہ تھئے یگانہ قدرتی۔ پی گھنوں رڄ پی گھنوں، پی گھنوں جی بھر کرئیں۔ پی گھنوں رڄ پی گھنوں، پی گھنوں، مے پی گھنوں جی بھر کرئیں۔ اے اساݙی ساوݨی موسم سہانا قدرتی۔ ساقی وچ مے خانے کائنی، چوری چھپی پی گھنوں۔ ساقی وچ مے خانے کائنی، چوری چھپی پی گھنوں۔ وچ وراثت پاتا ہے میں رنگ پرانا قدرتی۔ جے او پیندیں آ ونڄے سر سٹ ݙیسوں قدمیں دے وچ۔ جے او پیندیں آ ونڄے سر سٹ ݙیسوں قدمیں دے وچ۔ ݙے ݙیسے او وی مناہی سݨ ترانہ قدرتی۔ کیا خبر ہے کون ہے آیوں کتھوں آیوں کیڑھے۔ کیا خبر ہے کون ہیسے آیوں کیڑھے کم کیتے۔ کیا خبر ہے کون ہیسے آیوں کیڑھے کم کیتے۔ رلدیں کھلدیں مل ڳئے ساکوں اے میخانہ قدرتی۔ کئی مریندے ہن سلہوٹے، کئی مریندن ٻولیاں۔ کیا تھیا جو باغی بݨ ڳئے اے زمانہ قدرتی۔ بس سڄݨ ہمراز اچوی ساݙا اڄ کل کوئی نہیں۔ ہا جݙاں کر ہا اساݙا رنگ شاہانہ قدرتی، رنگ شاہانہ قدرتی۔ ہݨ میں کلام سݨیساں اپݨا ریاض رحمانی صاحب دا۔ ریاض رحمانی صاحب دی ہک غزل میکوں ٻہوں ہی پسند آندی ہے جو بلبل نہ چھیڑ نغمے چمن دی فضا کوں ݙیکھ۔ بلبل نہ چھیڑ نغمے چمن دی فضا کوں ݙیکھ۔ لہو وچ ہے لتھڑی ہوئی، ذرا پھل دی قبا کوں ݙیکھ۔ حالی تے ابتدا ہے محبت دی، ول نہ رو۔ رووݨ کوں عمراں پئی اے، اڄاں انتہا کوں ݙیکھ۔ روزی دی فکر، عشق دا غم، شاعری دا روڳ، مر مر تے جیندے پئے ہیں زمانے اساکوں ݙیکھ۔ بے شک خودی نہ چھوڑ، مگر چن خدا نہ بݨ۔ بے شک خودی نہ چھوڑ، مگر چن خدا نہ بݨ۔ توں وی بشر ہیں یار، بشر دی بقا کوں ݙیکھ۔ ݙیکھیں متاں ضمیر تے کجھ بار آ ونڄی۔ ݙیکھیں متاں ضمیر تے کجھ بار آ ونڄی۔ میݙی وفا کوں ݙیکھ نہ اپݨی جفا کوں ݙیکھ۔ میݙی وفا کوں ݙیکھ نہ اپݨی جفا کوں ݙیکھ۔ حج دا ثواب چاہیں تاں کر یار دا طواف۔ حج دا ثواب چاہیں تاں کر یار دا طواف۔ رب دی تجلی ݙیکھیں تاں ونڄ دلربا کوں ݙیکھ۔ پہنچی بلندیاں تے سرائیکی غزل ریاض۔ میݙی پسند دا شعر، انہیں دا مقطع میݙی پسند، باقی احباب دی پسند ہوسے۔ جو آہدن پہنچی بلندیاں تے سرائیکی غزل ریاض، آ فن دے ایں عروج کوں، ایں ارتقا کوں ݙیکھ۔ کیا بات۔ پہنچی بلندیاں تے سرائیکی غزل ریاض، آ فن دے ایں عروج کوں، ایں ارتقا کوں ݙیکھ۔ ریاض رحمانی صاحب دا ٻہوں پیارا کلام ہوندا ہا سئیں۔ تے اساں کٹھے ہی پڑھدے ہاسے ریڈیو پاکستان بہاولپور تے، الحمدللہ میں ڈبل کیٹاگری اچ ہاں۔ اور ہݨ وی ہاں، میں ریڈیو پاکستان بہاولپور تے اپروو ہاں اور پڑھدے رہ ویندوں، پروگرام ݙیندے رہ ویندوں۔ تے انہیں سڄݨیں دی ٻہوں مہربانی ہے۔ اور اپروو ہاں، اے ڳالھ نہیں جو بھئی ایویں ہی پڑھ آنداں۔ تے ہک غزل ٻئی آ ڳئی ریاض رحمانی صاحب دی، اوہی تک سݨی ونڄاں جو آہدن، سڄݨاں آن الارے پتھر، سڄݨاں آن الارے پتھر، لڳدے پئے ہن پیارے پتھر، پلکاں نال ہٹا گھنساں میں تیݙے راہ دے سارے پتھر۔ میں منصور دے یار کوں آکھو، پھل نہ الارے مارے پتھر۔ تیݙے پیو ماء حق ہمسائے، میݙے راہ دے سارے پتھر۔ اے رستے ہن چن دے رستے، مارن پئے لسکارے پتھر۔ سڄݨاں آن الارے پتھر۔ میݙی قسمت وچ رب لکھن، وٹے مٹیاں گارے پتھر۔ شابش مار ریاض کوں ویندی۔ اے اساں آہدوں نا شاباش، شابش مار ریاض کوں ویندی، جن تے لبھنی سارے پتھر۔ شابش مار ریاض کوں ویندی، جن تے لبھنی سارے پتھر۔ ٻہوں پیاری غزل جیڑھی تہاکوں سݨائی ہے ریاض رحمانی صاحب دی۔ تے ہک ٻئی غزل انہاں دی میکوں پسند آئی ہے۔ میکوں ہک کتاب وی خود دان وی انہیں کیتی ہے۔ ایں کتاب تے انہیں اپݨا ناں وی لکھ ݙتا ہا میکوں۔ تے او اے ہے غزل جو تن اجلے من کالے سائے ہن۔ تن اجلے من کالے سائے ہن، قاتل بھولے بھالے سائے ہن۔ وسدے رسدے ویڑھے اجڑے، عشقا تیں گھر ڳالے سائے ہن۔ کہیں پاسوں کہیں جھات نہ پاتی، چھتوں ڈھیر بنالے سائے ہن۔ کیڑھا کیڑھا ݙکھ سݨیسیں، کیڑھا کیڑھا ݙکھڑا سݨسیں، غم دے حال حوالے سائے ہن۔ ہݨ نہ ساکوں خندکاں ݙیویں، ہݨ نہ ساکوں خندکاں ݙیویں، اساں کیتے ٹالے سائے ہن۔ اتوں اتوں صلح صفائی، لانجے وچ وچالے سائے ہن۔ وستی روز لٹیندی رہ ڳئی، وستی روز لٹیندی رہ ڳئی، وستی دے رکھوالے سائے ہن۔ ریشم ڄاݨ تے ہتھ نہ پھیریں، اڄ کل نانگ جتالے سائے ہن۔ ریشم ڄاݨ تے ہتھ نہ پھیریں، اڄ کل نانگ جتالے سائے ہن۔ ساکوں موت دا کوئی غم کائنی، ساکوں موت دا کوئی غم کائنی، ساکوں رووݨ والے سائے ہن۔ دل وچ گھپ اندھیرا ریہا، دل وچ گھپ اندھیرا ریہا، یاد دے ݙیوے ٻالے سائے ہن۔ مقطعے دا شعر ہے انہاں دا، ریاض رحمانی صاحب دا، جو صرف ریاض دی اکھ نہیں لڳدی، صرف ریاض دی اکھ نہیں لڳدی، نندراں دے متوالے سائے ہن۔ تن اجلے من کالے سائے ہن، تن اجلے من کالے سائے ہن، قاتل بھولے بھالے سائے ہن۔ امید ہے جو بھئی اے غزلاں تہاکوں پسند آیاں ہوسن۔ میں اپݨا کلام نال نال سݨیندا رہ ویساں۔ تے میں ہک اے ایں ڳل سݨیندا پیاں جو میݙے پراݨے سڄݨ ہن، تے میکوں انہاں دی یاد آندی تے میں انہاں دی یاد واسطے انہاں دا کلام جیڑھلے پڑھ گھنداں، ایویں سمجھداں میݙے نال یاد اچ، او میݙے نال شامل ہن۔ ٹھیک ہے، تے میں ایں وجہ کنوں تہاکوں انہاں دے کلام پیش کریندا رہ وینداں۔ جو جیڑھا کجھ منگیں منگ خدا ݙیندے، جیڑھا کجھ منگیں منگ خدا ݙیندے، غیر دے پلے کیا ہے کیا ݙیندے۔ بھائی جیڑھا کجھ منگیں منگ خدا ݙیندے، غیر دے پلے کیا ہے کیا ݙیندے۔ اپݨے پیراں تے زور تے اٹھی، اپݨے پیراں دے زور تے اٹھی، کون اتھ کہیں کوں آسرا ݙیندے۔ حسن کوئی قول نہیں نبھا سڳدا، حسن کوئی قول نہیں نبھا سڳدا، عشق ہر فرض کر ادا ݙیندے۔ او وی ہک بے وفا کوں دل ݙتے، او وی ہک بے وفا کوں دل ݙتے، ہݨ میݙے ݙیوݨے ودا ݙیندے، ہݨ میݙے او ݙیوݨے ودا ݙیندے۔ سمجھا ہس کھݙوݨا دل کوں، گھندے بھن تروڑ تے ولا ݙیندے۔ جیڑھا کجھ منگیں منگ خدا ݙیندے، غیر دے پلے کیا ہے کیا ݙیندے۔ شالا جیندا رہیں جو تیݙا غم میکوں جیوݨ دا حوصلہ ݙیندے۔ ظرف رنداں دا ڄاݨدے ساقی، ظرف رنداں دا ڄاݨدے ساقی، جتنی سنگدے کوئی پچا ݙیندے۔ میکوں محتاج کہیں دا نس کیتا، میکوں محتاج کہیں دا نس کیتا، درد ݙیندے تاں لا دوا ݙیندے۔ پہنچا کہیں رات وی نہ وعدے تے، شام آہدے مگر دھما ݙیندے۔ کندھی لڳݨ دی ٻݙ مرݨ ہے ریاض، کندھی لڳݨ دی ٻݙ مرݨ ہے ریاض، نت سہاپے جو نہ خدا ݙیندے۔ جیڑھا کجھ منگیں منگ خدا ݙیندے، غیر دے پلے کیا ہے کیا ݙیندے۔ اتھ آزادی دے مفہوم نرالے ہن، کناں وچ پھنبے ہونٹھاں تے تالے ہن۔ دل دی وادی تے میݙیاں، دل دی وادی تے صدمیاں دی بارش ہے۔ اکھیں ہن کہ ݙوں برساتی نالے ہن۔ او بختاور ایݙا دل دا گندرا نئیں، ایہے چیندن جیڑھے لوک وچالے ہن۔ تلکݨ تے میں ڈھاندا ݙٹھے واعظ کوں، مے خانے دے چھوہراں جام انگھالے ہن۔ توں منگدوں تاں جان ریاض دی حاضر ہئی، تیں سانول کیوں لہو اچ ہتھ پئے ڳالے ہن۔ کل تئیں جیڑھے لائق نہ ہن ݙیکھݨ دے، کل تئیں جیڑھے لائق نہ ہن ݙیکھݨ دے، او چہرے تاں اڄ ݙیکھݨ والے ہن۔ کجھ رنگت کجھ خوشبو گھن تے پھلاں دی، رب نے محبوباں دے پیکر ڈھالے ہن۔ اے کلام ہئی ریاض رحمانی صاحب دا، اور ٻہوں سوہݨا کلام ہئی۔ امید کریساں جو سارے سڄݨاں کوں اے پسند آیا ہوسے، اور ایویں ہی میں انشاءاللہ تہاݙی داد و تحسین، لائک، شیئر تے سبسکرائب میرے نال نال انشاءاللہ میں تہاکوں مزید وی کلام سݨیندا ہوساں۔ بہت شکریہ، اللہ حافظ، پاکستان زندہ باد، سلامت رہو۔